نبی کریم صلی اللہ علیہ وسلم یو صحابی دفن کو سعد رضی اللہ تعالی عنہ صحابہ توی تسبیح ہوئے سبحان اللہ ہوئے بے ورتوی اللہ اکبر ہوئے صحابہ ورتی دا اللہ حبیب ناشنا کار دینن وینا ہم چی دے سن قبر کے خود او تاسوی قبر برابر کنوی پا دا قبر راتم ما ذکر ہوئی چی سبحان اللہ ہوئے تکبیر ہوئے اللہ اکبر ہوئے پا دا قبر راتم او دا اغا صحابی دے سعد رضی اللہ تعالی عنہ چی دے وفات شو او 20,000 ملائک دا جنازی لراو او 20,000 ملائکو دا پا جنازہ کی شرکت کرے چی دا جنازہ کی دلا او 20,000 ملائک راغلی و دا پا جنازہ کی ولا بیام قبر راتم شو نبی علیہ السلام سبحان اللہ ہوئے تکبیر ہوئے نو علماء وی چی دا قبر راتنگی دل یوزل شتا دا با یوزل راتنگی کی بس خو بیا بعضی علماء وی پا نیکانو باندی اللہ دا شفقت تا پارا راتنگی و پا بدانو اللہ دا عذاب تا پارا خدا قبر با یوزل راتنگی چی دومرا تنگ زیشی و دومرا راتنگ شی نو دا پختای با یو بلکی دیسی ننوز دیسی تنگ زیدی و وقت دمازی گر بیو ملائک پراغلی و حساب بکی و ناشنا مخلوق